اچھا، دگہ سوال اش انت کہ تکبیراتانی روچ کجام اور چون چون شروع باں؟ یک براتے سوال کتا کہ اے ٹوٹل 23 نماز باں تاکہ جو استیں عید سئے روچاں؟ جی، چونایا تکبیراتانی روچ عموماً و چہ 1 ذی الحجہ شروع انت تاکہ 13 ذی الحجہ۔ اور اللہ رب العالمین قرآن مجید تہا بیان فرمانی اور خاصتاً شان بابت احادیث ہم ہا کہ اے روچہ مردم گیشا چہ گیش اللہ یاد بکن۔ جی ہاں۔ اور اے ایام تشریق بارہ احادیث ہم ہا، آیات ہم ہا۔ اللہ بیان فرمانی، واذکروا اللہ فی ایام معدودات، و اللہ یاد بکنت ما حسابیاں روچانی تہا۔ و حسابیاں روچ کجام؟ اے ایام معدودات، ایام تشریق۔ ایام تشریق 11، 12، 13 ذی الحجہ۔ ہنچو کہ چدا چہ ہمیں آیات ہم عبداللہ بن عمر رضی اللہ عنہ گوشی کہ ہمیں روچاں، اور گیشتریں علماء ہم گوشاں کہ ہمیں روچاں۔ البتہ تکبیراتانی جند چونا یکے عام ایں، یکے خاص ایں۔ جی۔ عام تکبیرات کہ مردم 1 ذی الحج شروع بی، آ گیشا چہ گیش اللہ یاد بکن۔ جی۔ یعنی بازار آئیں، لوگ آئیں، مجلس آئیں، راہ روگ آئیں، بلکہ گوں تیزیں آواز اللہ یاد بکن۔ سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر، لا الہ الا اللہ۔ پدا ہما کہ واجہ گوشی کہ 23 نمازاں، جی۔ ہو، چونایا تقریباً 23 نماز باں، پرچہ روچے پنچ نماز آں۔ جی۔ اے تکبیرات یوم عرفہ یا، یعنی 9 ذی الحجہ، 9 ذی الحجہ، 10 ذی الحج، 11، 12، اے بوتاں 20 نماز، پدا 13 ذی الحجہ سئے نماز آں، فجر، ظہر، عصر، یعنی 23 نماز واجہ گوشگ مطابق۔ جی۔ یعنی اے روچانی تہا نماز کہ کٹی، مردم نماز ہنچو کہ سلام آدا، مثلاً اولا گوشی اللہ اکبر، پدا استغفر اللہ، استغفر اللہ، استغفر اللہ، اللہم انت السلام ومنک السلام، تبارکت یا ذا الجلال والاکرام، پدا اے تکبیر ہم بگوشی، بلکہ گوں تیزی ء گوما، آواز ء گوما بگوشی، اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، واللہ اکبر، وللہ الحمد۔ دگہ ہم تکبیراتانی بازیں روایتے ہا، کجام طریقے ء گوشی ہچ پرواہ نے۔ یا مثلاً اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، واللہ اکبر، وللہ الحمد، اللہ اکبر کبیرا، والحمد للہ کثیرا، وسبحان اللہ بکرۃ واصیلا۔ یعنی اے خاصتاً چہ 9 ذوالحجہ فجر نمازا بگر تاکہ 13 ذوالحجہ عصر نمازا چہ بعد اے تکبیرات مردم تیز تیزا بگوشی۔ البتہ لہتے مسیت ء ما گندیں کہ نماز کٹی امام تکبیر گوشی، پدا درو اجتماعی صورت یکیں آواز ء گوما اے تکبیر ہم گوشاں، ایشی ثبوت نے۔ اچھا، اجتماعی نیست۔ نہ، اجتماعی نہیں کہ درو ہما یکیں مطابقہ بگوشاں اللہ اکبر، اللہ اکبر۔ ہاں، اے ہستے کہ نماز ء بعد درو تکبیر بگوشاں۔ نو مثلاً یکے اللہ اکبر، اللہ اکبر گوشگاں، یکے اللہ اکبر کبیرہ گوشگاں۔ اے ضروری نہیں کہ امام گوشی پدا ما درہا امام پشت ہما وڑ بگوشی، ایشی ثبوت نہیں۔ حدیث ہستیں کہ عمر رضی اللہ عنہ منایا نمازا چہ بعد تکبیر گو، پدا مردم ہم تکبیر گو۔ عمر رضی اللہ عنہ تکبیر اے واسطہ نہ گو کہ درستیں مردم اجتماعی تکبیر بکناں، بلکہ آہی پد آواز بلند تکبیر کو، مردم زانت کہ مارا تکبیر کنگی، ما بے حال ایں، آ ہم ہما اندازہ تکبیر کو کہ مسجد جکسے، یعنی آواز درستاں وتی بلند کو۔ یعنی نماز بعد مردم اے تکبیر ہم بگوشی، بلے اے ثبوت نے کہ امام گوشی پدا درستیں مقتدی ہورا جواب بدیاں۔ البتہ نے تکبیرات چہ 9 ذی الحجہ عرفہ روچے فجر نمازا بگر تاکہ 13 ذی الحجہ عصر نمازا بعد گوشگی۔ مہربانی واجہ، مہربانی، اللہ تعالی جزائے خیر بدا۔ مہربانی، اللہ شما جزائے خیر بدا۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔